بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگ ءَ۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبرائیل آئی سرا نازل بی غار حرا ءَ، پدا شو وت میتگا۔ رندا ما شما زانت چتو بیب خدیجہ ءَ ورقہ بن نوفل کرا شو، ورقہ بن نوفل ءَ چی گوا گو رسول اللہ ءَ تمنا کو من یہ وقت من ورنائے بیتوں، من جوانے بیتگوں، من انچو سال انتظار کتہ کدی یہ پیغمبر اللہ سبحانہ و تعالی راہ دا ارسال کا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و دلا دل جم بی، حتما من ہمے امت رسول و من پیغمبر و اللہ سبحانہ و تعالی من اختیار کتہ رسالتا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتظار کو، دیتی رندا جبرائیل علیہ الصلاة والسلام آواز چہ آزمانا توار جنگیں، یا محمد انت رسول اللہ وانا جبریل۔ فگوشی، یا محمد، یا محمد، تو رسول اللہ، من جبریل اوں۔ گوشی، رسول اللہ سرا، سری لک کو دیتی، بلاہیں ہما جبرائیل، ہما شخص غار حرا اتکا کرسی سرا نشتہ، یہ کرسی درمیان زمین و آزمان۔ فہمے توار جا، یا محمد انت رسول اللہ وانا جبریل، یا محمد تو اللہ رسول، اللہ پیغمبر، من جبریل اوں۔ فرندا یہ آیت نازل بی، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر۔ یعنی اللہ سبحانہ و تعالی توار جان رسول اللہ محمد ءَ گوشی، شروع بکن ہنی ہمے رسالت، ہمے کار، ہمے وظیفہ، ہمے مہنہ من ترا داتہ یا محمد، شروع بکن۔ یا ایھا المدثر، ہما تو لوگا وپتگئے پادا ہنی کار شروع ایں، مزنیں کارے، عظیمیں کارے، شریف تریں کارے، مہم تریں کارے، سرزمین ءَ پیغمبران کارے۔ و ہر کس پیغمبران تابدار بی، پیغمبران کار کن، شرتریں کار ہمشان کارے۔ یا ایھا المدثر قم فانذر، پادا مردمان سوج بدئے، بترسینے قیامت روچا۔ وربک فکبر، ہر کارے کنئے اللہ یاد بکن، بزاں اللہ سبحانہ و تعالی لائق عبادت ایں۔ اللہ سبحانہ و تعالی چہ ہر چیزے مردم دنیا توکا عبادت کنئے، یعنی اللہ سبحانہ و تعالی مستریں، بوستریں، شریفتریں، لائق تریں یہ عبادت۔ اللہ اکبر چہ بتاں، اللہ اکبر چہ یکے چہ ماہ عبادت کن۔ چہ روچا عبادت کنہ یا استاراں عبادت کنہ یا گوکاں نزانہ چیزاں عبادت کنہ۔ اللہ لائق عبادت ایں، چہ درستان اللہ مستریں۔ وربک فکبر وثیابک فطہر، ہمیشہ پاک بہ بی، تی پوچ پاک بہ بنت، تی جاگاہ پاک بہ بی، ہنچو تی دل ہنچا پاک بہ بی۔ وثیابک فطہر والرجز فاہجر، بے کاریں، بے فائدہ ایں شرکاں، گناہاں، معاصیاں وتارا دیر بدار۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہ آیاتا جبرائیل، رند جبرائیل دو سہ رند ہمیشہ نازل بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جبرائیل سوج دا نماز بکن۔ گوشتی نماز بکن۔ یہ وقتی نماز فرض نہ مسلمانان سرا، نماز مستحب ایں۔ یعنی صحبا نماز کنہ دو رکعت، شپا نماز کنہ دو رکعت، یعنی ہر کس لوٹی گیشتر نماز کنہ، نفل نماز جائز ایں۔ فیہ ساعتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی مردم تبلیغی گوا گوشت اسلام بیب خدیجہ ایں۔ بیب خدیجہ پیسرا وت بیب خدیجہ گوا گوشتی، رسول اللہ یا محمد، اللہ ہچبر ترا تی سرا مشکل راہ ندا، تو چیئے مردمی، تی صفت چوشیں۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے تبلیغ کو، ورقہ بن نوفل آئی ناکوزاتا گوشتی، یہ رسول اللہ ہیں، ایمان یارت۔ اولی مردم نماز کنہ سرزمین ابوبکر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت بیب خدیجہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ناکوزاتک علی بن ابی طالب وت لوگی آرتہ، وت لوگی رودینگ انت 2-3 سال پیسر۔ و ہمے سببا یک قحط سالی آتک، مردم سک دستنگ بیتہ۔ ابو طالب رسول اللہ ناکوگ، ہمشی رسول اللہ رودینت، رسول اللہ آئی لوگایا، ابو طالب سک دستنگ اے ساہتا۔ فرسول اللہ عباس، رسول اللہ ناکوگ، ابو طالب برات، شت ابو طالب کرا، گوشت ابو طالب، یعنی سال ڈکال انت، تی چوک باز، ما یک یک چوکے زیریں وت کر بریں رودینے۔ ابو طالب گوشتی شہ ہر بہ عقیل من واسطہ ایر کنے، ہر کس زیرے بزیرے۔ فرسول اللہ علی بن ابی طالب زرت۔ یہ کرامت اللہ لوٹے علی بن ابی طالب دا، رسول اللہ اختیاری کو برتی وت لوگا۔ عباس جعفر زو، جعفر بن ابی طالب زو برتی وت لوگا رودینتی۔ فعلی بن ابی طالب کیتیں گندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب خدیجہ نماز کنگایا۔ فعلی بن ابی طالب گوشی شما چیے کنے؟ گوشی ما نماز کنے۔ فرسول اللہ گوشی تی یہ بت، لات و عزا و یہ چیز مردم عبادت کنن، باطنی عبادت، ما اللہ عبادت کنن۔ تو علی بن ابی طالب ہنچو مئے دابا اللہ عبادت کن۔ فعلی بن ابی طالب گوشتی فکر کن، گوشی شہ مہ بس من وت پتا ابو طالبا جست کنوں۔ فرسول اللہ گوشی انہ، یہ ہنی جست وقت نہ، تو ہر لوٹہ مئے ہمراہ بہ مدینہ کایہ بیا، ہر بہ نلوٹہ بیایہ جست مکہ، ما نلوٹہ مئے ہبر شنگ بی پاشک بی۔ فابو علی بن ابی طالب نندی، دومی روچا کیت کلمہ وانی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، ایمان کاری۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنگتی خاصیں بیتہ، چہ کسانی ہمیشہ ہمراہ بیتگاں۔ نندگ پادایگ ہمیشہ بے انداز دوست۔ اشی اخلاق، رسول اللہ اخلاق، رسول اللہ نندگ پادایگ، ہنچیں مردم دوست داری، ہنچیں مردم دوست داری، ہمائی طبیعت ببہ، اخلاق ہنچو رسول اللہ اخلاق ببہ، گپ ہنچو رسول اللہ گپ ببہ، ہما چیزا رسول اللہ دوست داری، باید ہما چیزا دوست داری۔ کئی چوئیں مردمی ہستہ گو رسول اللہ چوئیں اخلاقی ہستہ، رسول اللہ دل دوستی ہستہ، پیسر اسلام پیسر پیغمبرا یک صحابی عظیمیں جلیلیں نام ابو بکر صدیق۔ ابو بکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو ابو بکر کرا گوشت، ابو بکر، من ترا یک ہبرے گوشوں۔ تو ہر بہ زانہ قبولی کنہ، قبولی بکہ، ہر بہ نزانہ قبولی نکنہ، یہ ہبرا گار بکہ۔ گوشتی چی اے محمد؟ اگر رسول اللہ نہ، نزانی رسول اللہ۔ گوشت چی اے محمد؟ گوشی رسول اللہ، گوشی اللہ سبحانہ و تعالی من سری جبرائیل را نازل کتہ، منی شمئے یہ امت پیغمبر کتہ، منی گوشتہ یہ بتاں، لاتا، عزا، مناتا، درستا، ایشاں یک عبادت مکنے، یہ شرک، جز اللہ سبحانہ و تعالی عبادت کنے، دلا توجہ اللہ عبادت کنے۔ رسول اللہ اگہ ہبر ہلاس نکتہ، ابو بکر صدیق چی جواب دا؟ گوشتی صدقت یا رسول اللہ، بے شک تی ہبر راست یا رسول اللہ، تو رسول اللہ تی ہبر راست۔ چہ ابو بکر صدیق شر زانتہ رسول اللہ، اخلاقی دیتہ، نندگ پادائیگی دیتہ، ہاں، معاملاتی دیتہ، گوشت صدقت یا رسول اللہ۔ اولی مردم اسلام کا بے ترددا چوی ہبر۔ فاولی مردم اسلام بی چہ مردینا مزنینا ابو بکر صدیق۔ ایمانی آرت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بی۔ لیکن ابو بکر صدیق تہنا ایمانی نیارت۔ ابو بکر صدیق شروع کو شو ہما مردم زانت دلجم ہنچیں شریں مردم ایمان کارا امکان ہا مسلمان بہ، شو ہمودا تبلیغ کو۔ کئی کرا شو؟ شو عثمان بن عفان کرا۔ عثمان بیا چشیں ہبری ہست، محمد صلی اللہ علیہ وسلم ما شمائی زانے، چطور نیکیں مردمے بیتہ، راست گوئے بیتہ، نیکیں مردمے بیتہ۔ اللہ سبحانہ و تعالی یک شرافتی، یک کرامتی ماری شماری داتہ۔ بیا ایمان کاری، اللہ رسول کتہ، عثمان ایمان کاری۔ روتے رندا کہ زبیر بن عوام کرا۔ زبیر بن عوام ہمے ہبر کن۔ پدا زبیر بن عوام رسول اللہ تری زات کہ زبیر بن عوام مات صفیہ، عبداللہ رسول اللہ پت برات گوہارا۔ گوشی تی ناکوزاتک، تو آئی تری زاتک رسول اللہ تو زانے چوشے؟ گوشی ہو صادق امین ہے۔ فشروع کن گوشی تی ہمے ہبرا عثمان گوا۔ گوشی من ایمان کاری زبیر بن عوام رضی اللہ عنہ۔ روتے ابو عبیدہ بن عامر بن جراح، ہنچو ہبر کن، دعوت کن، اسلام بی۔ روتیں پدا سعد بن ابی وقاص کرا، اسلام کن، دعوت کن، ایمان بی۔ روتیں طلحہ بن عبید اللہ، طلحہ بن عبید اللہ ابو بکر صدیق ناکوزاتیں۔ ہنچو تبلیغ کن، اسلام گوشیت، ہمے کیسہ کاری، طلحہ بن عبید اللہ اسلام کن۔ یہ پنچ نفر مسلمان بیتن، یہ پنچیں نفر مبشرین فی الجنہ۔ یہ دہیں نفر گوشا، اسلام گوشا 10 نفر رسول اللہ بشارت کتگا جنتا۔ چہ ہمے دہینا ہمے پنچ نفر ابو بکر صدیقا اسلام تبلیغ کتا، اسلام دعوت کتا، ایمان آرت، اسلام آرت۔ اشی معنی ہمشن یہ دین امانت ہر کس گردنا۔ یہ دین امانت ہر کس کہ ہر کس مسلمان یہ دینا برسی، یہ دینا بیاشکنی، باید ہنچو مردمان مسلمانان تشویق بدیاں۔ یہ رسالتا حمل بکن، چست بکن، برسیننتی۔ ہنچو صحیحی دین برسین، واضحین دین برسین، صافی دینی برسین۔ ہنچو اللہ گوشی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی۔ فرندہ یہ ابو بکر صدیق ایمان کاری، یہ پنچیں نفر ہم گو ابو بکر صدیق ایمان کارا، اسلام داخل با۔ رندا اشاں یک مزنی خبری وشی، یک قصہ یکی ہست، رسول اللہ لوگا نام نی زید ابن حارثہ۔ اشی اسلام بی، یہ چطور یعنی چطور اسلام بی، اشی قصہ چطور ہے؟ انشاءاللہ رند یہ حلقہ یا ما شما گوشنی۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.